السلام عليكم، ناصر الذيب، تغطية جديدة، خلوكم معانا. موقع التغطية عند كراج العميد، أفضل كراج دوج وتشارجر وكلايزلر موبار بشكل عام في السعودية بدون أي مبالغة، وبتشوفون الحين الكلام قدامكم. طبعا كراج العميد من 2005 إلى الآن 20 سنة، متخصصين سيارات موبار بشكل عام، جيب ودوج وكلايزلر. وخلوكم معانا وتشوفون إبداعات العميد. الموقع الدمام الخضرية، أفضل ورشة دوج، وأنا أضمن لكم هذا الكلام، أفضل ورشة دوج وكلايزلر وجيب موبار بشكل عام. طبعا معانا في التغطية أخوي هاني. ارحب يا الشيخ. الله يبقيك. نورت وشرفت يا الذيب. النور نور. ساعة المباركة. الله يبارك فيك. ما نبي نطول على الناس، الناس تبي الزبدة. الزبدة. الزبدة هنية يا اخوي. تفضل. طال عمرك، الورشة مثل ما تفضلت أكثر من 20 سنة في مجال الدوج، يعني لعبتنا الدوج، نفكك ونركب فيها على كيفنا، ميكانيكا، كهرب، سمكرة، كلها تحت سقف واحد. بالإضافة أن عندنا قطع الغيار متوفر، فإحنا نوفر على الزبون الوقت، لأن وقت الزبون مهم. صحيح. فاحنا ما نضيع عليه الوقت، يعني السيارة في الورش اللي برا تاخذ لها يومين، هنا بحكم ان القطع متوفرة والخبرة والاجهزة اسرع وقت. طال عمرك الورشة مثل ما تفضلت 20 سنة مكيفه وبيئه عمل، والكتاب يبان من عنوانه، نظافة واعلى واجود مقاييس ومعايير العمل. ما شاء الله تبارك الله. فشوفت عينك، يعني يقول لك عينك ميزانك. يعني معليش اقاطعك إيه. بنقطة واحدة. نعم. يعني انت يا اخوي هاني تقدمت على الوكالة بحاجة واحدة، ان القطعة موجودة قبل لا تجي السيارة تتصين عندكم. نعم. ما شاء الله تبارك الله. نعم، لان نعم. مرات الشخص يروح الوكالة يحصل القطعة طلبية وعلى ما توصل. طال عمرك اللي يميزنا عن الوكالات، الناس تبغى احد يكشف له اكتشاف المشاكل والحلول البديلة، ما يبغى كل شيء فك بدل، يبغى باقل التكاليف، فك بدل ذا الوكالة، هذه القطعة شيلها جيب ركب، زين يبغى يصلحها ما يبغى يبدلها. احنا لا، عندنا حلول نصلحها، لا نسوي لها repair، نوضب الماكينة. ما شاء الله عرفت؟ تبارك الله. نوضب عمود الكرنك، عمود الكردان. صحيح، انا شفت السيارة ذي ما شاء الله شغالين عليها عمود كردان مثلا، اقرب مثال. نعم. فما شاء الله تبارك الله، مثل ما تشوفون ممكن هذا العمود يعني تروح مركز صيانة يقول لك غير، جيب عمود جديد. فهنا ما شاء الله تبارك الله شغالين صيانة مثل ما تشوفون. هذا اقرب مثال ما شاء الله، فريق طاقم. صحيح، يعني كامل هذا العمود متكامل. الكردان لو بتروح الوكالة بيقول لك 7000 قيمة سيارة كورولا، هنا صحيح. 1500 اجدد لك اياه وانتهى المشكلة. ليش ابدل؟ هو كلها عمود. صحيح. انا ابدل لك الاشياء اللي استهلكت فيه. فاحنا اللي يميزنا عندنا الحلول وايجاد الحلول وتوفير على الناس. صحيح، الله عرفت؟ يعطيك العافية. فالله من ناحية يعافيك. الميكانيكا والعضلات والتوظيف كله شيء مسيطرين متوفر. عليه، كل شيء كهرب. طبعا تجينا مشاكل معقدة، احنا اللي يميزنا عن الناس ان احنا هذه الاشياء البسيطة فك وركب الكل يسويها. صحيح. تروح اي ورشه فك، احنا بس احنا نبي التصليح، نبغى الصعب. عطني شيء معقد، قل لي هذه عجزوا العلماء، عجزوا السحرة، جيبها لي. انا افكك لك اياها قطعه قطعه. هذه السيارة على سبيل المثال، هذه راحت وكالة وراحت ورش وراحت، عجزوا العلماء، عجزوا. ايش مشكلتها؟ كهربائية. كهربائية. ما شاء كهربائية. الله، هذا من افضل النقاط اللي الناس تدور عليها. نعم، مشاكل الكهرباء. معقدة. هذه قلنا حق الزبون بنفككها لك قطعه بننتفها، قال ما عندي مشكلة، اهم شيء تصلحونها. هل تشوفها هذه تفككت؟ طبعا الحين هي مصلحة، تفككت بالكامل، كل شيء طلعناه، كل شيء طلعناه، لان الكهرب تعرف يعني تفاصيلها معقدة، فحصلنا فيها ضفيرات واشياء ورتبناها الحمد لله. ما شاء الله تبارك والامورها الله. طيبة وممتازة. يعني ما شاء الله تبارك الله، حتى مجال الكهرب متمكنين فيه بشكل كامل. طبعا قطع الغيار اذا بترفع فوق عندنا هنا قطع الغيار المستخدم اللي هي مثلا مكاين وجيور، المكان وجيور هذه مستورده. ما شاء الله مستورده. نجيبها نظيفة. ها اذا واحد جاء يبغى يبدل ماكينة او شيء نعطيه خيار، يا التوظيف يا نشوف العروس من اللي عندنا ونوفق بينهم. يقول يا بخت من وفق راسين بالحلال. صحيح. ونضبط له الموضوع، يختار العروس اللي يبغاها، يبغاها ام 18 ام 20 موجود. ما هنا شاء الله قسم تبارك قسم التوظيف. نعم. هذا هنا غرفة العمليات. نعم، غرفة العمليات والاشياء الصعبة. هنا نوظب الجيور والمكاين. ما طبعا شاء الله. احنا مختصين في المكاين والقيور، القيور نفلشها قطعه قطعه، ندخل لك على الكلتشات، ندخل لك على ال drums، ندخل لك على تفاصيل مخ الجير، طنجره ما طنجره، وهذا المجال حق القيور يفتقرها كثير من الورش في الدوج، فاحنا نلعب في المركز الاول. ما نبغى نمدح نفسنا ونشوف نفسنا، ولكن الحمد لله سمعتنا معروفة. ما شاء الله، وتقييمكم يكفي اخوي الحمد هاني. لله. صراحة ما شاء الله الحمد تبارك لله. الله، يعني 700 تقييم ما شاء الله يا شباب، يعني الحمد ورشه يعني الناس تشهد لها قبل لا تشهد على نفسها الورشة، ما شاء الله الحمد تبارك لله. الله. سمعتنا طيبة ومحافظين عليها وقاعدين نطور فيها، وكل المهندسين عندنا من باب يعني علمي ودراسيا ونطور فيهم وهم شاطرين، وقاعدين نجيب فنيين كفاءات ازيد وازيد في الاشياء اللي نحس انه ما في احد في الورش يشتغل. يعني يا شباب اللي تشوفونه قدامكم بالارقام، بالارقام، بالملي. طبعا كلها الاشياء عندنا بالدراسه، بالملي، بالاجهزة الدقيقه، ويعني الكتاب يبان من عنوانه ان شاء الله ان احنا في ادق التفاصيل مهتمين. يعني حتى الشخص اللي بيشتغل توضيب، المعلم، بيكون مرتاح، مكان مكيف، كامل تركيزه، ما شاء الله تبارك الله. يعني مو تحت الضغط، تحت الراحة وهو يشتغل، ما شاء الله تبارك الله. يعني الله يعطيكم العافية يعافيك. الصراحة. يعافيك يا حبيبي. يعني كراج ينضرب فيها المثل. تسلم تسلم. ما من شاء الله طيبك يا تبارك حبيبي. الله. ما شاء الله، فمثل ما تشوفون يا جماعة الخير، كراج العميد او ورشه العميد من عام 2005، 20 سنة خبره في مجال الموبار بشكل عام. موبار، دوج، جيب، جراند شيروكي. في ناس شوي ما تعرف شنو دوج، تشارجر، تشالنجر، الجيوب، الرانجلر، كلايزلر. الجراند شيروكي، درانجو، كلايزلر، الرام. يعني حتى الموديلات القديمه. احنا 12 وفوق. 12 وفوق. ما شاء الله تبارك. لان تعرف اللي تحت يعتبر دخل في الكلاسيك وراح القديم. وقديم وقطع صعبة الصراحة. صعبه، فاحنا صحيح، يعني 2012 وانت طالع ما تضيع مع كراج العميد. وتجيهم سيارات من وين؟ عاد ما يحتاج اتكلم، انت تقولها. والله من كل المناطق الشرقيه، احنا يعني famous ومشهورين في المنطقة الشرقية والحمد لله، ولكن يجونا الناس يتعنون من المناطق اللي حولنا من كل مكان. ما شاء الله تبارك الله، يعني الحمد اقرب مثال حتى من دول برا السعوديه، البحرين، الكويت. يعني انا هذه ثاني زياره، الزيارة الاولى ما شاء الله تبارك الله يعني جيتهم على باب تقفيل، الورشة معبيه بالكامل، ما شاء الله تبارك الله، يعني السيارات موجودة برا حاليا. وندخل الحين نشوف غرفة انا اسميها الصراحة المتجر. هذا المكتب يعني سوينا مثل المتحف على اساس يمشي مع الطابع الامريكي والواحد يحس انه في مكان مريح، فاهتمينا بالمكتب وبالضيافه وبالخدمات اللي حق العميل اللي يحتاجها، على اساس انه يقضي له. مثلا لو قلت له انا سيارتك يبغى لها ساعة ساعتين، هنا يقعد له 6 7 ساعات في هالمكان الجميل بدون ما يحس بالوقت. ما شاء الله. اهتمينا له في التفاصيل، في الديكور، في الخدمات، شاي، قهوه، انترنت، شاشة تلفزيون، يطالع السيارات. اللوحات اللي عندنا هذه جبناها من امريكا، اكثر من 200 لوحة ما شاء فيها الله. تاريخ الدوج من بدايته الى يومك الحالي. ما شاء الله فيها تبارك. تفاصيل كثيره، يعني فيها حتى لوحات يعني شبه انها يعني نادره. ما شاء الله. اي والله. يعني اخوي هاني، حتى من ناحية التعديل، لو واحد يبي يسوي يعدل سيارته full هوايات كام؟ احنا صراحة مو في مجال تزويد. التعديل السيارات، احنا يعني نظام وكاله. نظام وكالة، و check توضيب. in وكاله. اي صحيح. ما شاء الله، صيانات في وكالة. التعديلات ان شاء الله مستقبلا ممكن ندخل في سالفة التعديلات، ولكن الله اللي يبغى تبارك. شغل وكاله، فك وركب وتوضيب وكذا، ابد مكانه وحياه. هذا قسم القطع الغيار، هذا بس احنا حاطينه كعينات، ولكن احنا عندنا مستودع كامل. ما شاء الله. والقطع الغيار عندنا اصلي، نجيبه من بترومين او من المتحده، فناخذه من الام. يعني تعرف الواحد اذا راح محلات برا يبدا يشك، يقول هذا الحين ممكن مو باصلي، يمكن الكرتون، ولكن فاحنا ما صحيح، فشيء مضمون. قطعنا الشكوك لان احنا ناخذها من الام. في احد احسن من الوكاله؟ ما في. لا ما في. نعم. وما يحتاج، الاسم يكفي، العميد يعني شيء معتمد من قطع الغيار بالكامل. تبي اصلي مستخدم موجود، اصلي جديد موجود. صحيح، جميع الاستهلاكيات والاشياء العميقة والميكانيكا والعضلات وال suspension والفلاتر وحتى الاكسسوارات حقت الرانجلر. ما شاء الله، عاد الشتوية جاية اصحاب الرانجلر. اصحاب الرانجلر الحين موسمهم، صحيح. موسمهم صحيح، والتيشيرتات ما شاء الله اشوف موجود بعد. صحيح، تيشرتاتنا ما صورنا موجوده. الجميل اللي فوق، ما شاء الله. وهذا حطينا 1970، نبغى نقول حق الناس ان احنا قديمين. وجديدين، يعني احنا نتكلم عن 20 سنه، فلنا تاريخ. ما شاء الله. احنا نقول احنا تاريخنا قديم ومواكبين الجديد، وكل ما نطور ونطور الاجهزة حقت كشف الاعطال، الكمبيوترات موجودة عندنا، فبعض ال detail اللي احنا حاطينه. وفي تغطيات جميلة بعد مثل ما تشوفون في الشاشه. إيه، عروض يوم الوطني. وموجود. يعني اشياء نحكم فيها الان. صحيح، احنا دائما ننزل عروض اول باول حق اليوم الوطني، يوم التاسيس، فاللي يبغى يتابعنا على سناب ولا تيك توك عشان توصل اخر الاخبار اي ويغتنم واحد راعي الفرص. دوج ما يضيفكم خسران الصراحه، اي راعي دوج ما يضيفكم خسران. فالصراحه يعني مع العميد راعي الدوج ما يضيع. بالعكس، اذا ما عرف العميد يضيع ممكن. تحتاج قطع وانت في جده يتم شحنها، ممكن ترسل سيارتك من جده يتم صيانتها. ما يعني ما نقلل من قيمة باقي الكراجات، لكن العميد متمكن بشكل كامل، ما شاء الله تبارك تسلم يا الله. الذيب، شهادة نعتز فيها. الصراحة يعني من انت عندك خبرتك، والناس تعرف ان انت كلامك اللي قاعد تقوله من باب انت شفته بعينك. صحيح، التقييمات تشهد. أنت عندك والتجهيزات خبرة اللي طويلة. قدامنا تشهد بعد. يعني ما شاء الله، حتى شوفوا الفخر الكامل انه 20 سنة من 2005. حتى في صندوق العدة وفي الجدار وفي كل مكان. احنا مهتمين في ادق التفاصيل، بيئة العمل، النظافه، نظافة المركبة من استلامها الى تسليمها، الى يعني تفاصيل دقيقه. احنا متجاوزين مرحلة اللي هي ورشه شعبية دي، لا، هالكلام ما عندنا. بس صراحة اخوي هاني، زعلت على شيء واحد. اللي هو؟ اللي هو الدوج فايبر، ما لحقت عليه. الدوج فايبر نجيبه لعيونك، حبيبي ولو ما قلبي، لك الا لأن نجيبه اصحاب لك. الدوج فايبر، يعني انا حاضرين. مرة حضرت تجمع الرامس حول 600 سياره، ما شاء الله، فعندي متابعين عندهم دوج فايبر، فمع الكراج العميد ما تضيعون يا اصحاب الدوج فايبر. على طاري الدوج فايبر، الدوج فايبر هذه السيارة نادرة جدا والناس تعرفها. فلما تحصل دوج فايبر تجي لك داخل مركز زي كذا، اعرف ان سمعتها جدا قويه. لان اصحاب هذه السيارة يخافون على السيارة اكثر من عيالهم. فلما يجيبها هنا ثق تماما هو ما جابها الا هو مشيك ورا هالمركز وهالجراج انه شغله احترافي. وسال عنه وسمع عنه وجربه. في الاغلب جربه حتى، يعني ما شاء الله اصحاب الدوج فايبر عندكم نفس الابيض، لازم تعطينا تصويره ننزله للمتابعين. ابشر ابشر، بعطيك انا بعض التصويرات. الله يعطيك وبعطيك العافية. اللي هو عروض اليوم الوطني، احنا مخلصه، بعد 4 ايام بتخلص. ولكن احنا بنسوي لها تمديد عشانك وعشان الله متابعينك يعطيك يا الذيب. العافية. بس لازم يقول لنا كلمة السر اللي هي يقول انا جاي من طرف الذيب. من او طرف بنحط الذيب. له او بنحط لهم مثل ال post بنكتب عليه الذيب، فبيقدر يستفيد من العروض اللي ان شاء الله احنا بعد الفيديو بنعلمهم وش العروض اللي عندنا. طبعا عروض ما تحتاج تفكير، توفيريه ومحطينها ببلاش. بذكرها على السريع، اللي هي عرض تصفية الماكينه. حاطينها ب 195 ريال. ما شاء الله، ممتاز. تنظيف عميق كله فك، نحط البخاخات على الجهاز تتنظف، تنفك الثلاجه، مثل هذه السيارة الحين كل الاجزاء انفكت، لان في ناس تصفية ويقول لك عرض ولكن يحط لك مواد من غير ما يفك. يقول لك تصفية محليه من غير ما افك لك شيء، لا، احنا التصفية بمعناها فك ونظف، نظف البخاخات. وهذا نظف الطريقة شيك البواجي. السليمة. وهذا الطريقة اللي يعني تحكم لك التصفية مضبوط. ما شاء فهذه نسويها ب 195 ريال فقط. ما شاء الله، هذا عروض يوم الوطني يوم يا شباب. الوطني. لحقوا وفي عليها. الايام العادية اغلى بواجد. عندنا عرض الزيت حق الستة سلندر والثمانية سلندر، موحدين السعر، زيت مع فلتر ب 195 ريال. صحيح، على طاري الزيت اخوي هاني، اللي مو موجودين بالشرقيه ويدورون زيوت، ترى في مجال إنه موجود. يتم موجود. شحن عندنا الزيوت. متجر بعد موجود. ما شاء الله. بالاضافة الى السيارات السيدان، هذه احنا مسوين لها عرض على العضلات، لان دائما شوي عضلاتهم تتعب. استهلاكيات. فمسوي لهم package على عضلات اماميه، طبعا بنحط لهم الفيديو فيه شرح تفصيلي، بس مبدئيا نعلمهم على العضلات الامامية ب 1495 ريال، ننفض لها الهيئة الاماميه. ما شاء الله تبارك الله. اصوات، قرقعه، طقطقه، كلها تروح. او اذا هو يشتكي من الهيئة الخلفيه، ايضا عندنا عضلات تتبدل حق الهيئة الخلفية ب 1395. فاحنا عندنا اربع عروض لليوم الوطني. ما شاء الله برسل لك تبارك انا الله. تفاصيلها وتحطها للناس. هي منتهيه، 3 ايام تنتهي، ونمددها 15 يوم الله يعطيك للمتابعين العافية. الذيب واللي يعز على الذيب. ما تقصروا، هذا يا هلا. يعني يا هلا يا هلا. كراج العميد ما يقصر معاكم يا جماعة الخير، اللي يجي الحين ولا يجي بعدين، لكن لحقوا على العروض. اللي محتاج يصين ويصفي سيارته يلحق على العروض قبل لا تروح عليه. ما شاء الله تبارك الله، فمثل ما تشوفون شغالين صيانة بالكامل. من 2012 وانت طالع، توفر قطع الغيار لجميع انواع المبار، ان شاء الله ما يقصرون معاكم. مكاين، 2012. جيور جديد، توضيب. اصلي، كلش كلش كلش. ما شاء مسكرين احنا ملف الدوج، شاربينه احنا. شاربين مخلصين. فنجانه. إيه نعم، لعبتنا. فنجان الدوج مشروب عند العميد. العميد ما شاء الله تبارك الله، كل شيء موجود عندهم. اطلب تجد اللي تبغاه، من الصدام للصدام، مشاكل كهربائيه. ومن ناحية كويلات. المكاين والتوضيب موجود عندهم كل شيء مثل ما ذكرنا لكم، والضفاير. كل شيء موجود. وصيانات الكهرب كل شيء موجود. صحيح، نشتغل كهرب، نوضب الضفاير من الفيش الى الفيش كامل، نرجع أعزل عليه بالكامل. ونسوي له حمايه، نسوي ترتيب توضيب الضفيره احسن من الوكاله، لان ما شاء الله. حماياتها ضعيفه، فاحنا نحط لك حمايات تسويها مرة واحدة صحيح، هذا لك شيء طول معروف العمر. عند اصحاب الكهرب بالكامل، انه تقدر تسوي عزل للضفيره عزل، أفضل نسوي لها عزل من الوكاله، صحيح، لان الوكالة ما تهتم لك بتفاصيل شيء العزل. تجاري، صحيح. صحيح، يعني شوي مسلكين لك الموضوع، احنا نسوي لك اياها مرة واحدة وسكر ملفها، ويا شيخ لو تصير حرارتها 200 فهرنهايت ما تجيها شيء ما الضفيره. شاء الله تبارك الله. والمكاين عندنا المستورد هنا زين، وعندنا القيور، يختار اللي يبغى، يبغى يوضب سواء قير او ماكينه، لها الخيار، توضيب او تبديل. يعني انت مخير، كل شيء متوفر، تصليح لا أو يروح تبديل. تشليح ولا يقول انا بجيب من التشليح ولا شيء، احنا نعطيك ضماناتنا واحنا مكايننا موجوده، احنا توفير الوقت. ما شاء شلون الله. نوفر عليك وقتك ثمين، انت دكتور، انت مهندس، فاضي انت، تروح وتجي وتجي، اخلصك انا هنا. على طول، ولو سيارتك ان شاء الله موجودة بالمريخ ترسلها عند العميد. عز الله. موضوعها منتهي. اموركم طيبه. يكفي انه يعني ما شاء الله تبارك الله خبره اكثر من 20 سنه، يعني خبره اكثر من عمر السيارات اللي تشوفونها قدامكم. صحيح. ما شاء الله احنا تبارك عندنا الله. المهندسين هذول قضوا عمرهم كله. طبعا يا شباب لا تنسون ذكر الله، ذكر الله، ما شاء الله تبارك الله، يعني امكانيات نادر نشوفها في الكراجات، يعني ما شاء الله تبارك الله، شفت شيء يعجبك اذكر الله، ما شاء الله، والله يبارك لكم اخوي هاني. الله يبارك فيك. وعقبال الفروع ان شاء الله وتقدمون من الافضل للافضل إن شاء الله. تسلم. طبعا انا نسيت انا اقول لهم ان احنا عندنا فرع بالحسا. ما شاء الله، فرع في الحسا. عندنا فرع بالحسا. حلو، حلو. متوجهين ان شاء الله لفتح فرع ثالث، بس نبغى نشوف الناس وين تبغانا، وين نروح لهم، يسوون لنا تصويت، اللي يبغانا نروح له الجبيل، نشوف اللي عندك ايش يبغون. ما شاء الله، اجل لازم نسوي تغطيه لفرع الحسا. اي عادي، اي يوم نروح الحسا. امس انا كنت بالحسا. والفرع الثالث نشوف وين التصويت، الشباب اذا قالوا الرياض شدينا الرياض. ما عليه، العميد يجيكم وتجونا. ان شاء الله. ابد، إن يعني شاء انتم الله. اصحاب ان شاء الله، يا اصحاب شاء الله. الدوج انتم كراج العميد. احنا شوف، احنا ندري انك انت فورداوي والاكسيرجن 10 10 سلندر. سلندر، وما رحنا بعيد، حتى انتم عندكم الرام 10 سلندر، احنا الفايبر اهم شيء ان 10 احنا سلندر. امريكي. امريكي يد واحده. ولا انا لاحظت يعني كم مرة سويت مشاركات للمتابعين، يعني يرسلون صور سياراتهم اصحاب الدوج، الصراحة ما توقعت انكم عندي بكثره، يعني ما شاء الله الفورد والدوج واحد، يعني حتى في بعض القطع، يعني من ناحية الوانيت اللي كان عندي بعض القطع حق الدوج رام تركب. يعني في شركات في بعض القطع. فما شاء الله تبارك الله، اللي عنده دوج ما يضيع مع العميد، وحياكم الله في اي وقت، وان شاء الله بحط لكم رابط المتجر وحساباتهم ورقم التواصل والموقع، انت بس تكتب العميد في جوجل ماب وانت في الدمام يجيبك عند العميد على طول بشكل مباشر. حاب تضيف شيء ثاني اخوي هاني؟ والله ابد، سلامتك ومبسوطين يسلمك. بجيتك وزيارتك حبيب لنا، قلبي. وشرفت ونورت، وانت الحين واحد من العائله. الله يرفع قدرك وما تقصر، الله نتعلم يسلمك. منكم، لان الله الصراحة يسلمك. ترى اللي شاطر بالدوج يكون شاطر في صيانة السيارات بشكل عام، لان الدوج ما اقول لكم انه معقد وصعب، بس يبي له واحد فاهم له. يعني يقول لك عط الخبز خبازه. نعم، عز الله. اي والله. ولا في اصحاب دوج يعني للاسف يشتري الدوج يروح الصناعية عند ناس مو مختصين ويشتكي من الدوج لانه ما صينه في المكان الصحيح. صحيح، انا نصيحة للجميع سواء جاء عندنا او عند غيرنا، كلهم ان شاء الله كلهم شطار وماهرين، عطه المختص وريح راسك، لانه بتوفر في اشياء بيدخلك بمتاهه ثانية، فعطه المختص ويلا تسلم. صحيح، لان ترى صيانة المختص غير صيانة العام. والله يعطيك العافية اخوي. يعافيك يا حبيبي. والسلام عليكم. طبعا حاليا مداوم معاهم، فحان وقت الاقفال، مثل ما تشوفون صدمني بموضوع ان الاسطبات صجيه. نعم، الوضع الليلي عندنا. هذا طبعا المرور بيعطونا مخالفه، راعي الحوض عنده واحدة خربانه. وخر على جنب عشان لا يصدمنا، بيرجع ريوس. بيرجع ريوس، ما شاء الله تبارك. طبعا يا شباب اللي ما يضيف هاني يضيع والله صراحه. يبغون يسمعون صوته نشغل لهم له. نشغل لهم الصوت، حاضرين، هذا صوته يا حبيبي. بعد في صوت؟ ها شلون كل شيء. هذا اثنين يزيدوا سيارات يعطيك شغل. بس تعرف الموتر من زمان واقف، البنزين على ما يوصل كبريتر ياخذ وقت. الحين يشتغل. والله صدمني صدمني، ما شاء الله، شو مسوي هذا؟ شو مسوي؟ والله عليك اشياء غريبه، بس صراحة مبدع مبدع، ما شاء الله. لا لا، الصراحة يا شباب ابداع ابداع. بس بارد لانه يشتغل ويطفي. اي، يبيله تغيير طرمبة بنزين. هذا راحت الحين 100 ريال على البنزين، يشفط شف. طبعا اذا خلص البنزين يجيب بنزين. ما شاء الله تبارك الله، ما شاء الله. فبتشوفون تغطيات واجد في ذا الكراج يا شباب ومع اخونا هاني. باذن الله. الله يعطيك العافيه، نشوفكم على خير والسلام عليكم. الله يعطيك العافية هاني، نشوفك على خير ان شاء الله. وانت بخير. في امان الله.